نوردرينالين، ذكرنا الـ drugs that enhance the release of adrenaline noradrenaline. بلشنا talking about the agonist drug أو sympathomimetic drug، وحكينا I have to have a selective drug working on a specific receptor. Okay، وأخذنا الأدوية that work على alpha 1 receptor and the drugs that work on alpha 2 receptor. Now we will continue about drugs working على beta adrenergic receptor as agonist. Okay, if we have a drug that works on beta receptor as agonist, أنا في عندي نوعين من beta receptor, beta 1 and beta 2. Okay, if I use a beta 1 agonist, I will get a drug that will cause hypertension, okay, or elevation in the blood pressure. Whereas beta 2 agonist, it will produce bronchodilation for my patient in the respiratory tract. The treatment depending on an agonist, we will try to make or to find agonist specific for beta 2 receptor as bronchodilator agent. And to remind you of the beta 2 agonist, ذكرنا إنه I have to find or I have to put a substitution at the amino group which is an bigger than methyl group. وجربنا حكينا نحط isopropyl. So my drug will become selective للبيتا receptor. And to ensure that my drug will work على beta 2 receptor as well, I will prefer to put the substitution at 3,5-dihydroxy على الفينايل system. 3,5-dihydroxy. Or I put 3-methylhydroxy and 5-hydroxy substitution. Putting these types of substitution فادني بعدة أشياء. لما أحط big substitution at the amino group, bulk substitution sorry, أنا راح أمنع الماو إنزيم إنها تعمل metabolism for my drug. Okay, بالتالي the half-life will become longer. نوع substitution is lipophilic, بالتالي the half-life will increase for my drug. In the same time, when I shift the ethical moiety to position 3 and 5, okay, substitution, the COMT enzyme will not work, بالتالي the half-life will increase, and my drug will have longer half-life. Also, I will get selectivity specific for beta 2 receptor. حكينا when do we use this drug? We use them as a broncho or to relax bronchial musculature in patient and home asthma. Okay, this is regarding a beta 2 receptor agonist, and I have different drugs. شايفين الالبوترول؟ الالبوترول في عندي انا tertiary butyl، في عندي 3-methylhydroxy and 4-hydroxy. Periputerol, كمان it has contained tertiary butyl, and this time we replaced the benzene ring with a pyridine ring. Okay, لأنهم إحنا عارفين they are bioisosteres. We have the salmeterol. The salmeterol, as you can see, نفس الشيء. The benzene ring will have methanol, whereas 4-hydroxy. The side chain is very bulky. شايفينها side chain تبعت salmeterol. It is a big substitution to make my drug more lipophilic better penetration, and it is an ether as you can see. Okay, these are the modification to get a drug which is specifically beta 2 agonist. الأغونيست تبعون البيتا جدا واضحين وسهلين to recognize them during our study. هيك بكون أنا خلصت كل الأغونيست. فإحنا شفنا alpha 1 agonist, alpha 2 agonist and beta 2 agonist. I will talk now about the drugs that work by indirect acting. إذا فاكرين هم حكينا كلمة indirect acting. These are the drugs that act by releasing the endogenous norepinephrine. Enhanced release, okay? And they enter to the nerve ending by active uptake process, displacing norepinephrine from storage granules with cellular release. مين هم الأدوية mainly that work by indirect action؟ اللي هم ذكرناهم previously in our lectures as CNS stimulants. فأي هاف الأمفيتامين سينس ستيمولانت فاكرينه اللي مفهوش أي هيدروكسي جروب سبستيتيوتد أون إت سيستم هو فهو فينيل إيثيلامين. أي هاف التيرامين. التيرامين إذا فاكرين ما كنا نحكي على الماو إنهبيتورز وكنا نحكي المريض هو تيكينج التشيز برودكت فيها تشيز برودكت تيرامين. والتيرامين إذا كنا بناخذ ماو إنهبيتور حنمنع الميتابوليزم تبعته فحيدخل بكميات عالية in the circulation and to bind to the receptors of my patient causing hypertension. We have كمان الهيدروكسي
hydroxy amphetamine. And this one, it is being used for diagnostic purposes for eye examination and for surgical procedures on the eye. We have propylhexidine, also similar for them, and it's being used as local vasoconstrictive في حالات النيزل ميكوزا. كيف هيك مشان هيك بنستخدمه احنا في الكولد الاليريك رينايتس اند سينوسايتس كمان. عفوا دكتورة، بس سؤال. مثلا لا دكتورة، هذول النون دايركت يعني ما عندهم لا الكاتيكول ولا عندهم البريدج التو كاربون، كيف بيشتغلوا انه نخلي نفس ال هيرتبطوا مس على الهرمونتي؟ الريسبتور، هيرتبطوا على الريسبتور على البايندينج سايت تبعت محل الفيزلز، يعني يسوي ديسبيسمنت فور ماي نور ابنفرين، والنور ابنفرين بده يرتبط بالريسبتور تبعته. اوكي الاندايركت يا بيعمل ديسبيسمنت للستورد نور ابنفرين، فالنور ابنفرين هو اللي بيرتبط، او اذا ارتبطوا هم مع الريسبتورز بيكون البايندينج تبعهم از فيري ويك، لان ما في عندي هيدروكسي جروب، فانا بكون خسران هيدروجين بوندينج. اوكي Okay. I have another types of a drug also can be found. We have what? We have sympathomimetic drugs with mixed mechanism of action. And these one, okay, they don't have hydroxy group on aromatic ring, but they have beta hydroxy. Okay. مين هو ال ديفيدرين؟ إذا فاكرين الإفيدرا، نبات الإفيدرا اللي حكينا بيعطيني إفيدرين، and كمان this one is a CNS stimulant. And this الفارماكولوجيكال اكتيفيتي is 1R2SD إفيدرين اللي بيشبه الإبنفرين. Okay, it can work both on alpha and beta receptor, and it can activate the beta receptors. مشان هيك it can be used في حالات الأزمة. Okay, it has a mixed mechanism. It has no زي ما احنا شايفين ما في عندي انا هيدروكسي جروب، بالتالي في شيء عندي هيدروجين بوندينج وذا ريسبتور، لانه ما في هيدروكسي جروب ات كان كروس البلد برين بارير. بنشوف احنا الايفكت تبعته از سي ان اس ستيمولنت ايجنت، طبعا اوف كورس حيعطيني كمان سايد افكتس لانه هو سي ان اس ستيمولنت ايجنت فور ماي بيشنت. اوكي ذكرنا احنا ات از 1 ار 2 اس هو الاكتف في الازمه، لكن انا ان ذا سيم تايم في عندي other types, other orientation as well, levo, dextro, and etc. Okay, levo and dextro drugs. I have another types of drugs, like dopamine. This one بيشتغل alpha agonist antagonist وبيشتغل على beta as agonist. خلينا نشوف شو الفكرة. Dopamine في عنده stereocenter. Okay, it contains a stereocenter. الجزء تبعه before الأمين على الشمال هو عبارة عن شو اسمه؟ dopamine, and we added extra structure for this. Okay, لأنه في عنده asymmetry, عنده center of asymmetry, عندي two enantiomer. Okay, the D dopamine is a potent alpha 1 agonist. ما بين levo 1 D أو ال R, sorry, it is a potent alpha 1 antagonist. فنفسه two enantiomer, واحد agonist واحد antagonist على نفس الريسبتور، فبالتالي بيعادلوا الاكشن of each other. Okay, and على البيتا 1 ريسبتور ال 2 ايزومر بيشتغلوا similar to each other as full agonist. Okay, as a full agonist, بالتالي I can use them في حالات ال cardiac problem. Okay, بستخدمه في حالات sorry ال congestive heart failure قصدي فيها. Or we can call positive inotropic agents زي ال dopamine to save my patient as well. Half life is very short لأن أنا في عندي ال Compt enzyme وال metabolizmide rate حتى لو الماو انزيم مش شغالين. اوكي هيك انا بكون خلصت الاجونيست والبارشال اجونيست. And I will talk now about the antagonist. هنحكي على الانتاجونيست. اوكي فكمان مره بالانتاجونيست I will come back to الالفا ريسبتور. اوكي in my alpha receptor or alpha blocker I will have a drug that can work at alpha 1 receptors and I call them non-selective alpha blocker, non-selective alpha blocker. And إذا تفرجنا down at the structure of telazoline and phentolamine, these two structures حيذكرونا بالالفا agonist. Okay, حيذكروني بالالفا 1 agonist. إذا فاكرين احنا كنا بنحكي بالالفا 1 agonist, I will have a benzene ring.
كان عندي اكس اتوم بعدين عندي الايميدازول صح؟ اوكي شو الاختلاف this time؟ الديفرنس this time لانه انا نون سيلكتيف لا راح يكون سبستيتيوشن على وتكرين لا حيكون الكترون دونيتنج ولا الكترون دروينج. احنا بالالفا 1 اجونست كان في عندي الكترون دونيتنج جروب سبستيتيوتد اللي من ضمنها كان سايكلو هيكسيل انذر بنزين اورثو ميثايل او اند بارا ميثايل. بالالفا 2 كان عندي الكترون دروينج جروب على الاروماتيك سيستم كان في عندي دايكلورو على الاورثو بوزيشن اوكي. But this time in non-selective, I will have benzene ring without any substitution, and it will work as an antagonist. It will work as an antagonist, okay? So I have two drugs, phentolamine. It is more potent than the tolzamine as alpha blockers, okay? These are my drug, and they will work. They will block the presynaptic alpha 2 receptor. بالتالي they could have cardiac stimulatory effect by enhancing the release of norepinephrine. Okay? And they both can block alpha 1 and alpha 2 receptors and they can lead to producing tachycardia. And we can't use them to treat the hypertension. Okay? نتيجة مشاكلهم انهم they can produce tachycardia. حتى لو عملوا لي blocking for alpha 1 و alpha 2, I can't use them as anti-hypertensive drug. The better drug, which are alpha 1 blocker, I have a group of drug. They are a drug having a quinazoline ring in their structure, and these are prazosine, tirazosine, and dexazosine. Okay, these are my drug. بنتموا لعائلة الكونازولين. الكونازولين. These drug حكينا فيهم كونازولين رينج بعدين في عندي بارتيزين رينج. الاختلاف رح يكون عندي specifically بالسايد تشين بالاسايد سايد تشين. ففي حاله برازوسين انا في عندي فيوران، ترازوسين في عندي تتراهيدروفيوران، اند دوكسازوسين في عندي دايوكسي سيستم attached to a benzene ring. Okay. These drug المميز فيهم they are specific للالفا 1 receptor. Okay. They are being used clinically nowadays. And these drug الاختلاف الوحيد فيهم بيناتهم هو الفارماكوكاينتيك يعني الهاف لايف الديستريبيوشن اند اتسترا. كمان ادويتي they have the ability to dilate the arterioles والفين in the same time. بالتالي they can produce peripheral vasodilation بدون ما ياثروا على increase in the heart rate or cardiac output. Okay. For that we can use them as anti-hypertensive drug. ولأنهم they produce arterial and veins vasodilation مريضي حيعاني من إشي نسميه إحنا first dose phenomena. First dose phenomena إنه المريض عند أول dose of the drug حيصير عنده postural hypotension وبالتالي أو أحيانا syncope إنه حيغيب أو whatever. فلازم أنا أعطي الدواء at the sleep time يعني أول dose مريض حياخدها he have to take it before bedtime and he take the pill and enter to his bed مشان ما يتعرض للبوستورال هايبوتنشن. اوكي كمان لانه دواي خاصه البرازوسين عنده بوست جانكشنال الفا 1 ريسبتور سيلكتيفيتي وداوت بلوكينج البري سينابتيك الفا 2 ريسبتور فا ات ويل ريلاكس السموث مسل اوف بروستاتيك جلاند فحيحسن اليورينيشن فور ماي بيشنت. اوكي خاصه الالدرلي بيشنت. كمان مره الادويه لو اجينا على الشركات اللي بتصنعها These are identical in their mechanisms. هو الاختلاف الوحيد بس زي ما ذكرنا بالأسايد سايد تشين بالميكانيزم اوف اكشن. These are drug considered what? Anti-hypertensive, alpha 1 selective. They are alpha 1 selective. The alpha 2 receptor blocking agents or antagonistic drug, they are natural compound. I have Eupine, Eucranine. These are selective alpha 2 blocker. حكينا they belong للإندول ألبالامين. بيشبهوا نوعا ما إذا فاكرين مش كتير بيشبهوهم. السيربين إذا فاكرينهم as إذا حكيناهم they enhance release of stored norepinephrine epinephrine. Okay. هلا if I'm having stereochemistry معين for them regarding the substitution of the side chain اللي حطينا إحنا عليها مربع. If it was
مش واضح عندي. If it was alpha, it is Johanpin. If it was beta, it is coronanthin. حسب الorientation. اليوهامبين is selective alpha 2 blocker. Coronanthin هو عبارة عن alpha 1 blocker. Okay. الاختلاف بيناتهم هو بس بالستيريوكيمستري. And this difference خلى البايندينج to alpha 1 and alpha 2 receptor is different. طبعا I have safer drug nowadays على الالفا ريسبتور. We have الميتازابين. الميتازابين it work for alpha 2 receptor as well. And it can block the central, بالتالي بتدخل to the brain, alpha 2 receptor. It enhance release of norepinephrine and serotonin. Okay, فبالتالي بزبط في حالات الدبريشن to treat my patient. غير هيك لا it lacks selectivity, يعني مش مرتبط مع الالفا 2 بس, مع السيروتونين ومع الهيستامين as well. ف I can't consider it a highly selective drug for my patient, لكن زي ما شفنا في حالة الدبريشن I can use it as a treatment. Finally, we have what? We have the beta blockers. The beta blockers. Which type of receptors we will block this time? We'll block the beta 1 receptors. So, okay. And if we block the beta receptor 1, mainly I will treat what? هنستخدمهم as anti-hypertensive drug, arrhythmia and for glaucoma. So, okay. This is the treatment for my drug. من وين جبنا الستركتشر تبعت البيتا بلوكر؟ بس بدنا نذكركم يا جماعه for my structure. Okay. حبلش with the first structure here اللي هو dichloroisopropanol. بس للتذكير الاجونيست, الاجونيست او كان شو اسمه النورابينفرين او الابينفرين, محل الكلور شو كان في عندي؟ OH. محل كان في عندي 2 هيدروكسي صح؟ اه OH. اوكي. فكان محل الكلورات كان في عندي داي هيدروكسي. فالفكره كالاتي, انا لما بدي اصنع انتاجونيست اي ويل ستارت وذ اجونيست اللي هو الابينفرين او نورابينفرين, واحاول اعدل على الستركتشر. بالالفا 1 ريسبتور حاولنا نحط ايش؟ حاولنا نحط حلقة بنزين أخرى أو حاولنا نحط سايكلوهيكسل. أوكي؟ أند بس ما عدلناش على السايتشين. اللي سويناه كالآتي, مشان أنا أتخلص من الألفا ريسبتور حطينا سبستيوشن حجمه كبير وين؟ عند الأمينو. فأنا هيك صرت سبيسيفيك سيلكتيفيتي فور مين؟ للبيتا. طيب صفة السيلكتيفيتي للبيتا بدي أسويها أنتاجونيست مش أجونيست, فوي تراي تو ريموف الهيدروكسي وحطينا محلها كلور. فلما صار في عندي دايكلورو سيستم صار دواي عبارة عن بارشال بيتا أجونيست. بلشت اتخلص من الاجونيست. بعديها جربوا انذر ثينج, الكلور از لايبوفيليك, بامكاني اشيلها واحط شيء لايبوفيليك زيها كمان. فوي بوت انذر اروماتيك سيستم, فوي جت الكلوريثينول انذر دراج بيتا بلوكر, كان منيح. اي جت ذا اكتيفيتي اللي بدي اياها, لكن واز توكسيك. ات واز توكسيك. ليتر اون الساينتست شو قرروا يساووا بعد ما ركبوا حلقه البنزين الثانيه؟ قررنا نساوي شيفتنج للسبستيتيوشن تبع السايد تشين. اوكي, من ما يكون at position number 2 بالنسبه للاروماتيك سيستم لا position number 1. فهيك احنا حصلنا the first drug beta blocker, it is called propranolol. اوكي, I get the first antagonist على beta 1 receptor, it is called propranolol. اوكي, هاي start تبعتي. كمان when they did so لاحظنا الهيدروكسي كانت up بال propranolol وال partial agonist, بالبرون لو صارت داون. فالاورينتيشن تبعي تغير from alpha, I mean from beta ل alpha orientation in the antagonist او البيتا بلوكر. اوكي, this is regarding my drug and we call them كمان مره شو اسم الجروب؟ arylloxy, they are called arylloxy propanolamine, arylloxy propanolamine. Sometimes الناس they claim انه والله انا بشتغل بيتا بلوكر لانه صار في عندي ميثوكسي جروب زرعنا هاي المربع الصغير. لا, الاكتيفيتي مش ريليتد لان انا حطيت ميثوكسي جروب. الاكتيفيتي از ريليتد تو ذا هول ستراكشر از بيتا بيتا بلوكر. اوكي, ذس از ريجاردينج ماي دراجز اللي هم البيتا بلوكر دراجز. ذس از ذا فيرست دراج البروبانول, بوتنت دراج. اي هاف they call this is a linking group for my drug. اوكي, regarding star كمان مرة. Okay, the branching and extension is benefit مشان hydrophobic pocket مشان يخلصني من الالفا binding.
الامينو جروب it has to remain. احنا كنا دائما نفضل انها تكون يا primary يا secondary. This is a secondary and it will be ionizable at the receptor. الهيدروكسي صارت الفا نوت بيتا as antagonist. Okay, I have الاكسجين تبعت الايثر هاي مهمه for hydrogen binding to the receptor. صفى محل ما احنا كاتبين variable with hetero aromatic ring. الاروماتيك رينج از اساسيه بالنسبه لنا، والسكند اروماتيك رينج اعطتني more life efficiency for my drug and I can replace it with other types of substitutions. ما عنديش مشكله. وين في مجال اني اغير؟ substitution على الامينو في مجال اني اغيره، اخليه bigger او فينيل او وات ايفر. الامينو جروب صعب اني انا اشيلها واحط شيء محلها زي كاربون، ونفس الشيء بالنسبه للاكسجين تبعت الايثر. This one it has to remain انها حتحافظ لي على الهيدروجين بوندينج وذا ريسبتر as well. أول دواء اللي هو ذكرناه البروبانولول، it is the most lipophilic drug من البيتا بلوكر. هو أكثر إشي lipophilic لأنه highly lipophilic، عنده القدرة إنه يدخل للسي إن إس and there it will bind to the receptors حيسبب لي سي إن إس side effects. فالمريض اللي بياخذ البروبانولول حيعاني من dizziness, confusion or depression. أوكي، عشان أخفف السيمبتومز هاي for my drug، أرجع لكم للبروبانولول. عشان أخفف من السيمبتومز الناتجة عن وجود السكند أروماتيك رينج، هنحاول نشيل السكند أروماتيك رينج ونحط less lipophilic groups. أوكي، لأنه كمان my drug is highly lipophilic، هيصير الميتابوليزم by the liver. فلأنه هو ال prototypical type non-selective، إحنا ال first generation هنعتبرهم non-selective، هيرتبطوا بالبيتا 1 والبيتا 2 ريسبتر يعني أنا equal mood. بالتالي شو راح انصح مرضاي؟ راح انصح مرضاي اللي عندهم ازمه او سي او بي دي او في عندهم مشاكل بالريسبيراتوري تراكت، I will not advise them to take البيتا بلوكرز. اوكي؟ اوكي، حكينا the oldest the first one it is propranolol and غير انه انا عم بستخدمه to treat the hypertension I can use it for other purposes من ضمنها it can be used to treat the anxiety. اوكي؟ ففي دراسات عنها كثيرة تحكي إنه I can use it لأنه بيدخل البرين but of course it can be used to treat الشيزوفرينيا يساعدني بالالكوهول بدرون سيندروم يخفف الأجريسيف بيهيفير for people. أوكي؟ دكتور كمان كأنه مرق معنا إيه؟ كأنه مرق معنا كمان للمايجرين بيستخدم هلا هو حيسوي لنا برونكو دايليشن in brain ف it could be كمان احنا نستخدمه لستيج فرايتنينج الناس اللي بدهم يلقوا سبيتش او بدهم يلقوا خطاب بكونوا خايفين او متوترين they he can take the pill عشان يخفف التوتر او التنشن تبعته. اوكي سي ان اس فاحنا بنحاول نصنع ادويه بعدين انها ما تدخل للسي ان اس از انتي هايبرتنسيف دراج كمان هو مظبوط لان ما بالفارماكولوجي تو انه كمان بيعمل انه بياخذوا عشان رهبه المسرح كان في لنا هيك بالضبط يعني هو حتى بالأدوية بتوصف many times للستيج فرايتنينج فور ماي بيشنتس. الكارديو فاسكولار سيستم بيشتغل على البيتا ريسبتورز الموجودة بالهارت بيسلو ذا هارت ريديوس الكونتراكشن فورس ريديوس الكاردياك اوتبوت اند بلوك بيعمل بلوكج للفاسكولار بيتا 2 ريسبتور. اوكي اوكي نلاحظ اشي يا جماعة بس بيفور اي بروسيد مشان الفكرة بعدين تكون عندنا واضحة. انا لما اخفف الكاردياك اوتبوت لما أخفف الكارديوك أوتبوت وأخفف الفورس أوف ذا هارت إن ذا سيم تايم بالبريفري بصير في عندي أنا بريفرال ريزيستنس فبصير في عندي فازو كونستريكشن للفيزلز عشان تعوض نقص الكارديوك أوتبوت عشان ترجع الضغط للبلود بريشر ايدنتيكال فهاي المشكلة بواجهوها الساينتست نفس الشيء if I try to use vaso dilation للبريفري بيصير في عندي ردة فعل عكسية from the heart بيزداد الكارديك output والهارت contractility but scientists they are always trying to find a drug بحيث اني ازيد الهارت contract sorry اقل الكارديك output والcontractility without ما يصير في عندي ردة فعل عكسية اللي هي peripheral resistance و vasoconstriction بالperiphery مشان بده يرفع الضغط once again. Okay, height is always a problem for us. حكينا الانتي هايبرتنسيف اكشن لانه عنده القدره تو ريديوس الكارديك اوتبوت وكمان لانه عنده القدره سبريس الرينال ريليز فروم ذا كيدني. حكينا دواء كونترا انديكيتد في حالات الازمه والبرونكايتس عنده انذر افكت كمان ات از ا ممبرين ستابلايزنج افكت اكتيفيتي
بالتالي it is a non-specific مش معروف by which receptor and it can produce local anesthetic effect. They call it a local anesthetic effect. I have other non-selective beta blocker as well, say nadolol, timolol, salatolol, carditolol, timolol, etc. Okay, and these drugs, they have different uses. For منهم management of angina pectoris. في هلا ذكرتي انت مس نادولول للمايجرين. Specifically we use timolol for migraine or في الاكسك. بالمايوكاردال انفاركشن. تمام دكتور. بالانتي اريثميك دراج. اوكي. ف I use them كمان بالopen angle glaucoma. All of these drugs can be used for my patients لأنهم سميتهم non-selective. خلينا نشوفهم as a whole بدون ما نضيع بالstructure تبعونا. إذا فاكرين أول دواء حكينا اللي كان ال propranolol وحكينا بالسايد تشين I have أو بجنب البنزين رينج I have another بنزين رينج. Before we proceed نتفرج على substitution بجنب البنزين رينج. لو تفرجنا عليهم كليتهم كليتهم تفرجنا عليهم وشفنا السايد تشين يعني عدوا من الاكسجين اللي على البنزين رينج بعدين 3 كربون 1 2 3 شايفين بعدين في عندي الامين الامين it is substituted by tertiary butyl اوكي tertiary butyl كلهم tertiary butyl almost and بالتالي السايد تشين فيهم كلهم is identical كلهم فيهم الالفا هيدروكسي ما عدا التايمولول في عنده البيتا هيدروكسي احتفظنا فيها اوكي لانه اصلا النيوكليس تبعته مختلف هيك خلصنا السايد تشين كلهم بالسايد تشين متشابهين كلهم فيهم البنزين رينج از ايدنتيكال كليتهم ما عدا بالتايمولول شلنا البنزين رينج حطينا ثايو ديازول رينج اوكي ذس از ريجاردينج ماي تايمولول بعدين كليتهم بجنب البنزين يا بكون رابطتهم ب سايكلوهيكسل او سايكلوهيكسينون زي البينولول او بكون رابطتهم ب بايروزين اوكي سايكلوهيكسل اللي مش مربوط بسايكلوهيكسل في عنده سايكلوبنتل مش دايركتلي اتاتشد اوكي اي كود هاف سم تايمز از يو كان سي بالميتي برانولول وي هاف بدل ما احط انا سايكليك ستراكشر اتاتشد اي كان بوت وات ميثايل جروب شايفين ميثايل جروب بس تو انديكيت اور تو جيف مي مور لايبوفيليسيتي فور ماي دراج سيتالول از يو كان سي ات كونتين سلفوناميد سبستيتيوشن ولازم انتبه في ناس population they are allergic للسلفر وحكينا الفون أمد can affect the carbonic anhydrase enzyme in the kidney بيأثر على function of certain diuretics as well okay فكل في عندي أنا collection I can choose any drug of it but I have to remind you I have to avoid it في حالات الأزمة and the bronchitis لانه دواي كان في عنده ما عنده سلكتيفيتي بالفيرست جنريشن ولانه دواي كان لايبوفيليك مشان امنع الانتري تو ذا برين واخفف النون سلكتيفيتي اوف ماي دراج حاولنا ننتقل للسكند جنريشن بالسكند جنريشن يعني بس انا مشان اميز الفيرست جنريشن والسكند جنريشن في عندي شيء مميز جدا بالسكند جنريشن انه السبستيتيوشن حتكون بارا تو ايتش اذر سمبلي ذي ويل بي بارا سبستيتيوتد السايد تشين عند الامينو السايد تشين اللي هي البروبيل البروبانول امينو سبستيتيوشن ايدنتيكال زيه زي الفيرست جنريشن ما غيرناش فيه شيء اوكي فالسيستم لساتنا محافظين عليه ارايلوكسي بروبانول امين لساته زي ما هو ارايلوكسي بروبانول امين لكن السبستيتيوشن على الرينج ات از نو لونجر هايلي لايكوفيليك سبستيتيوشن لازم يكون بارا سبستيتيوشن اوكي بارا سبستيتيوشن تعتبروا these drug to be beta 1 blocker selective, cardio selective, okay? Cardio selective. And these drug مش as potent as non-selective one, okay? لكن they produce less side effects على CNS لأنهم they are less lipophilic. لأنهم less lipophilic drugs. خلينا نتفرج على التابل as you can see كمان مرة. البنزين رينج زي ما هي, okay? يعني في عندي ارايلوكسي بروبانول امين سبستيتيوشن ايدنتيكال عندي حلقه البنزين والاكسجين تبعت الايثر بعدين 3 كربون عليهم هيدروكسي بعدين السايد تشين تبعت الامين اللي هي تيرشري بيوتيل كلهم فيهم اوكي فاحنا محافظين على نفس الستركتشر شو المميز هاي المره سبستيتيوشن بالسكند جنريشن ات از بارا سبستيتيوشن اوكي ات از بارا سبستيتيوشن شو نوع البارا سبستيتيوشن ات كود بي ان اميد ات كود بي ان ايثر ات كود بي ان
ايستر از ويل. اوكي، انا مش مطالبتكم ان نحفظ الادويه بالاسم تبعتنا يعني باسمائهم بالستركتشر اكزاكتلي، بس يو هاف تو نو اذا شفنا هاي الستركتشرز انه ماي دراجز ذي ار ذا سكند جنريشن اوف بيتا 1 سيلكتيف دراج. اوكي، اند كمان مره ذي ويل بي يوز فور هايبرتنشن اور فور جلوكوما. اوكي، في عندنا ملاحظه بالكتاب كانوا ذاكرين اياها انه these drugs صحيح انا نعتبرهم كارديو سيلكتيف، لكن عند الثيرابيوتيك دوز تبعتهم I will lose selectivity. ما فيش اختلاف بينهم بين first generation. يعني يجي حدا يقنعنا والله انهم هم identical و highly selective، لا مش صحيح. اوكي؟ لانه عند الثيرابيوتيك دوز ما فيش selectivity نهائيا between beta 1 and beta 2 receptor. لكن استفدنا one thing، حكينا they become less lipophilic and CNS side effects become as like less. سوري مش لك. اوكي؟ دكتورة كنا في هاي نعطي الميتابرولول والكارفيتيلول على أساس إنه للناس اللي عندهم أزمة مشان ما يأثر إنه بس لا هلا الكارفيتيلول جروب آخر، آخر إشي هنحكي. أوكي، we will have another groups of drug اللي هم beta blockers with alpha antagonistic activity أو نسميهم إحنا third generation. The third generation المميز فيهم إنهم they can bind at two sites. أوكي، إذا فكرت فاكرين بالبداية شو حكينا؟ حكينا إذا أنا قللت الكاردياك أوتبوت حيصير في عندي peripheral resistance، فبصير في عندي vaso constriction، برد يرفع الضغط كمان مرة. فالساينتست شو قرروا يستخدموا؟ قرروا يستخدموا دراج عند القدرة إنه يرتبط على البيتا ريسبتر at the heart، قلل الكونتراكتيليتي أو الهارت ريت، وإن ذا سيم تايم إت بايند للبيريفري، وبحيث إنه يسبب لي بيرتبط على الألفا ريسبتر بالبيريفري ويسبب لي vaso dilation، مشان اتاكد انه ما يصير في عندي ريفلكس تاكيكارديا. اوكي، هاي فكره اللابيتولول. الكارفيدولول ذس ادراج عنده القدره تو ورك از انتي اوكسيدنت وانتي بروسيس ايجنت على الفاسكولار سموث مسل، عنده القدره كمان تو ورك از نيورو بروتكتيف تو بروتكت الهارت، ما يصيرش في عندي ديث اوف ذا كارديا كاردياك سيلز، اند ات كان بي يوز فور هايبرتنشن اند كونجستيف هارت فيلر. اوكي، اللي عم تحكي عليهم مس they are another category as well، مش تابعين لل previous one. These are will be the safer one. دكتورة مو كنا نحكي تو عن selective، هدول كنا نعتبرهم selective. مين هم؟ هدول آخر اثنين؟ ميتابرولول والكافيتيلول وإشي ببلش بحرف الدي. بس بس ما رح نختلف، احنا على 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 الدوزز اللي بتقاس على الريسبتور اتس سيلكتيف، بس بيحكوا لنا عندي ثيرابيوتيك دوز فرضا ال 5 ملي جرام ال 10 ملي جرام انا ما في عندي سيلكتيفيتي. مشان هيك ماي بيشنت اللي عنده ازمة it is preferred not to use them. It is not preferred to use them. Okay؟ In general يعني انا بامكاني اخذ الايس ولا الاربس better than using these drugs for my patient. And طبعا هذا الريفرنس تبعنا، بس بالكلينيكال ترايل يمكن الدكاترة عندهم وجهة نظر اخرى. Okay؟ هيك بنكون احنا خلصنا this lecture اللي هي الادرينرجيك سيستم as a whole. ان شاء الله next time we will start to talk about